تقارنا صبق معك عدنا صبق شهر معك قارني لمن قالي عايته دبي كم يبقى خايف دربيتك فين سعيد ما تخايف واي صبق بيت صبق صندوق بيرو انا لا تقول لنا حسيت اني سكر يا سيدي صبق معك نوعا تقول ناس كشكش اليوم ايش دواي لما أنت دا تبرر كلها تلملم قالي عند عيد يدسين نزله واي كل ساعة سير كذا قالي سزادي معاي بيلي تابونا على طفل بديا هراي ይናፍቀኛል እሺ በዛ ማን ለከም እንዳለን እሺ በቃ እንዳልኩ እስኪ ቤቶች አቤት ሰላም ሰላም አለች እስከ ለደጋ እንዴት ናችሁ ሰላም እግዚአብሔር ይመስገን ደህና ናችሁ ለምለምዬ ሰላም ናችሁ እንዴት ነሽ አለን እግዚአብሔር ሰላም ነሽ ሰላም ሰላም አሉ ማዘር ዋ ከመይ ሀገር እንዴት ነው ሰላም ናችሁ አለን ሰላም እንዴት ናችሁ እዚህ ጋር ተቀመጡ እሺ እና በዚህ أنا ولد ماذا؟ كم عرفوا؟ سلام نوتي. كم عرفوا؟ قالي إيش تاري من تزاداتشو؟ مين تطاطف فينانشو؟ يتلمدنا مالكنا. دك عارف إيشي. سما. أيين دين تمرين كذا. رجول. بحالا نبى استيكة كاف كذا كرتة ورا تامر لك بتام لا لا بيه ويه اسكي أم تلا رسم تتا إيش دارين فاني أتتا مش ليلا جزء تالوشي ناتي تقطعتو بتشينجي أنا مسجنا له ليلا جزء زاري دس على رنياز الشيء. إيش لونه بيه؟ أنت مياز. وش؟ كيف؟ سمع، هوي، أردتين نجى، أنا سايبك أفراد من دون. تودا تالجنا؟ لنا قرأت أسبوعنا ما لنا. كذا أسبوع بتمتى نزيد ما أفراد، لم يزن. إنه جانا سات كم سات نو سوس كي ترى تلو ودي بتفقد كسر لي. أراد لم. لما جات لا كرم هذا كيشال كتاسي እንዴት እንደቦታ እንደምታምራያ አረ ተዋት በእናት ለማንኛውም አይኑን ወደዚህ ዞር ወደዛ ትያት አረ አይኔ ነው ወደዛ አይደብርም እንዴ እስኪ አቋርጥ እሺ እየጠጣ ለምለም ወይዬ ተጫዋች እንጂ ነኛ ጋር እሺ ጫታለሁ በቃለሁ
ስራ ምናምን እንዴት ነው? ደህና ነው? እስኪ ቅጂ ወደዚህ የሞላሽ። እሺ እንዴት ነሽ ታዲያ? አለሁ እግዚአብሔር ይመስገን። ደግሞ እንዴት እንዳማረብሽ ዛሬ። ኧረ ከምር ነው በዛብኝ እኮ። እሺ አመሰግናለሁ ኮነሬ ላይ። ኧረ በዓለም ላይ ራሱ እንዳንቺ አይነት ሴቶች ያለ አይመስለኝም። ኧረ ተው በዛብኝ። አንድ ሁለት ነው። አይ በቃ ዛሬ እንኳን ይቅርብኝ፣ ደስ አላለኝም። ሌላ ጊዜ ግን እጠጣለሁ። እሺ እስኪ ጠጣ። አንተ ደግሞ እባክህ እንሂድ። ወዴት ነው የምንሄደው? እንሂድ በቃ ስራ አለ። የምን ስራ ነው? በእናትህ እስኪ ትንሽ እንጫወት። ኧረ እንሂድ እባክህ፣ አትጨቃጨቅኝ። እሺ በቃ እስኪ ተነስ። በቃ ለምለም ወይዬ እንመለሳለን። በቃ ልትሄድ ነው? አዎ በቃ እሺ በቃ አይሰብም። እሺ አይ ማለት ምናምን አለ እንጂ በይ በቃ ደህና ነሽ? ማዘር የት ሄደው ነው? እሺ አትጥፊ። አይ የለችም እማዬ። በሉ በቃ እሺ እንመለሳለን። እሺ በቃ ኖርማል ፒፒ ነው እቲ ኖርማል ፒፒ ነው اسمع أتخلي قبية يخو صراحة زم عشان أنت قولي أبي تدو هايدون ده هايدون تخيلهم خير ما عايش اليوم زم دم قال لي أنت هيفوت قيم مزي أما مطروح كودن يخطر إني خدوا وحما على الخيل أبغى قدر تتعب لا قولي تنقوا كيف تأخذ وي إذا كنا خديك باي عند الكرب خيلو تأخذ لا شيء ذا نقدر كحيل كذا كان يوم ما تصير تقعد هاي أوراش حفتي وأبا حاول دحنا حاضركم دحنا حاضركم نعم دحنا حاضركم أنا بحاول إني أردها لملمي أبيت كما حاضركي حاضرك كوان دحنا يصلوا كنا على من دي دحنا إيش هذا الشيء إيش قلنا الشيء مس أوراش حفتي وقعني أنا نقدر وصله وإيش شو رسالة أوراشي اسكن عيد عشان وقعني لا برد من بيبرة حاول تهرب شحر على دينكي أوي قد يبلكن ناتكي صحني أكيد ها خليني نانو ما يسرح عندما استنا سرح أنا بعد خسرحني تمام دام تسرح خص تم طلعت الخانة بتصاتها من دفت يلا دينك أوز لما الرجال تخوين كنا نوتم حاتنا ألا يزباله حسب انت وسيدنا لمن ورا خما تعودنا خقلات في اخونا وعتب حاولنا انت مرجع يتل خاص كبره هبنا بلاله حتى زم كونرا تويم دخون صوت يلو تم كونرا هو يستندق عنكلي لا بقى بتلي زم خفتا جنرال ديهم كونرا اللي بحالو يستندق عنكلي لا مو عالم دخون ماليا لي ود ورا اقطم دارو ما بخادمي امو تلاين بهال انفورميشن ما ناوزم حاتنا نورخه توصحنا تعود قالات يا براش حفتي قال سويني ركم يلقي حتنا فين حتى تاريخ يا حتنا حق خاخا نصرحو انا هم ችግር አለው هو بالي نزا قال حفتي نلملمون نقرب لي يا اخمو حاده تقاري لايك عن ببرخان مس سولو من بحاله نوغو ساعات كنت خدامتك يمو بزوله تخنوق واي دنك بحاول انقعتو خاش احنا انقع تاريخ كي حمينا قال بحاول اي صلحي بنا مقصتي انا تمسكن